علامہ علی ناصر حسینی اور خان وسیم عباس شب عید الجناح پاک برآمد کرائیں گے. تو جناب خان مرید ہاشم مسافر شام کو خود سے دیں. بسم اللہ الرحمن الرحیم. اللہم حکم علی کچھ صلوات کا علیہ والا ملیم محافظوں یا رب محمد وآل محمد صلی اللہ محمد وآل محمد واجل یا صلوات پڑھو. پڑھن والی صلوات سنا و بلہاون والی نہ سنا. محمد مولانا بیماراں دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو. صلی اللہ علیہ وسلم. امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اونچی صلوات پڑھو. صلی اللہ علیہ. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری یا علی. دعائے جملہ مومنین مومنات پاک ذکر تے ٹرایا منجو آیا امام زمانہ اپنی بارگاہ چ منظور فرماوے. بانیاں نے مجلس دا صفے ماتم بچھایا نظر نیاز لنگر توام ذاکرن دی پڑھائی میں کھیر دی ڈیپٹی شام دی مسافر حسین منظور فرماؤ. جڑے مومن بے اولاد ان اللہ ذکر دا صدقہ جولیاں آباد کر. چھیڑے مومن کو تکلیف ہے اللہ شفا روا. جتنے مومنین مومنات اس دنیا تو چلے گئے کوئی وارثاں لا یا کوئی بے وارث ہا خصوصاً اج دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھنیں انہاں دے جو بزرگ لواحقین چلے گئے خصوصاً بانیان دے جو بزرگ لواحقین چلے گئے اللہ درجات بلند فرما. ساری لکھاں دی اک دعا سارے وارث دجل ظہور فرما. اکھیاں کو زیارت کرا اللہ اس قابل بنا جو امام زمانہ آکھے نے سارے نام لیوائے. سارے صلوات پڑھو. آل محمد دا پیارا جیا نوکر ہے سوٹی ہتھے رکھ دے متار سدے ہو متار ہاتھی چ سارا دن شہر ٹر دے ہر دروازے تے ون کے او زور دی سوٹی مار دے مالک مکان بہر کی آدھیں اتنا زور دا سوٹا جو مارے کی آدھیں وہ کہ میں ٹر کے آیا تو اگو آکھن آیا مانو ونجو علی حق ہے. علی مولا میں تو پہلے بھی سید تے سریلا میں تو بعد ہی سید تے سورالا تے بیچ میں کمزور جیاں بندہ تو سا نیاز دین دے ہوئی کوئی ہوئے جڑا سور مارے میرا قصیدہ ہی ہوئے جڑا میں پڑھ دا کھنا ہونے کوئی جیب دو ہاتھ گھن ویسو بابا انہیں سارا اٹھے گئے ہزار ہزار آلے تھے پانچ پانچ سو والے پڑھیں دے آنے میرے لئے بانی بھی چپ کرے نعرہ
ٹائم وی میڈا سن دے بیٹھے تے نیاز وی ہوں یہ تو منگن والی گل نہیں میں تو اپنا قصیدہ سنا ہونا مرا دے تھا تو میرے واسطے کتنی نیاز چاہیے ودے من ونجو میں آدھا گھنا علی حق ہے تو جو ہے ایک اپنے بندے پوچھے بابا نے جمشاہ اپنے لگ دے سارا ری جو ٹرد ہے تو گلیاں چوہن ہیں تو ہو کے رہنے آکھو علی حق ہے وقت کوئی پتہ لگ دے ہی وہاں جیا لگ دے وہاں کیویں لگ دے وہاں چہرے تو لگ دے چہرے تو لگ دے چہرے تو کیویں وہاں کہ میں دادا تو آکھ علی حق ہے چہرہ خوش تو سمجھ میں نہ چہرے تو گڑبڑ سمجھ میں نہ گڑبڑ ہے میں زیادہ پڑھنے ہی نہیں صرف ایک گھنٹہ پڑھنا ہے وہ ایک کاوڑ وچ پڑھنا ہے مدہ ذاکر آکھن بھائی سارے واسطے لمبا تھی گئے سن دے بیٹھ ایک دروازے تے وانج کے سوٹا مارے استعمالے کے مکان بہر ہوا کہ آندہ تو روزے ہیں اے دا زور دا سوٹا مرے نے تے ہمیشہ کنڈی ہاتھ نال ہلین دی ہے ایویں نہیں اے دکل باب سردن کنڈی ہلاو ہاتھ نال سوٹا نمارا کر ہاتھ نال کنڈی چہلائی کر علی دے نوکر آکھے کملی ماں دا پوترا جیڑا دروازہ پاک ہوئے تا ہاتھ چلینا جیڑا دروازہ پاک ہوئے ہاتھ لینا جی دروازہ ہوئے دروازہ بات یہ سوٹا مرے نا لڑو کہیں نال نہیں کسے دا نام نہ چھو کسے دا نام نہ چھو کسے نہ لڑو نہیں حق بن دے رسن والے دا رسے گھر ایجو ہے اللہ بھی گھر نہیں بنایا جڑا ای گھر تو افضل ہوئے محمد والے محمد دے گھر تو جڑا افضل ہوئے جنت اینات ہے دروازے تے مل دیئے تے بندہ ٹھیک ٹھاک اینان دے نام نال سرین ہے سمجھ آئیے اینا واسطے حکم منو سوچو نہیں تو سنجیو تھوڑے بچڑے جیون تھوڑا جی ماتم سناونا چاہنا سیدہ دیکھو ممبر دے وہاں ایک سلوات سارے پڑھو تھوڑا جی میرے وارے لے یہ بھی ختم تھوڑا چوکھا گاری تھوں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الصلاة والسلام على من كان نبيا و آدم بين الماء والطين بلند صلوات
عباس دا حکم ضروری ہے، عباس دا حکم عباس دا حکم ضروری ہے، دے دے حکم دا نہیں نگارے، غریب کے مجبور ہاں میں، ہن ٹر نہیں سکدے میرے پیدل پردا، آباد رہو آباد رہو آباد رہو، آدھکڑے مجبور ہاں میں، ہن ٹر نہیں سکدے میرے پیدل پردا، مجبور ہاں میں مجبور ہاں میں، ہن ٹر نہیں سکدے میرے پیدل پردا، ہولے ہولے آدھکڑے اساں چھتری شہر عبور کی دے، بہو کے وقت گزارے، غریب دے جڈا وسدے آسے، گھر سارے دے عباس ہی پہرے دار، تھوڑے بچڑے جیون ترے ممل تریونجا چوترا ہے میرے ماما گیا عباس دا حکم ضروری ہے، دے حکم دا نہیں انکار، غریب دے مجبور میں، ہن ٹر نہیں سکدے میرے پیدل پردا، جی وہ تریونجا چوترا ہے مامل، غریب آدھا ایسا چھتری شہائے عبور کی دے، تے بو کے وقت گزارے، غریب آدھا جڑا وسدے آسے، گھر سارے داتے عباس آئی پہرے دار، حکم ہے نوجوانا دا چیلوم سنو آمنے میں چیلوم، تریونجا چترے مامل، ایک سو بھی جو بچی ان بارہ بارہ یا بارہ ضعیف بڑھڑیاں بزرگا دے آئین شام دی گرمی چھو، جی دی سید زادی پانچ سالان دی آئی وطن دے آئی ہے، اتنیا کمزور آئین سوٹی دے ٹر دی آئین، شالا تیرے بچڑے جی ہیں، جابر سامنے جابر اگے مسافر جیڑا کہیں کو نہ سنانے، او کیا آدھا ہے مسافر جیڑا دیان دا ہوئے نا چاہیں دے نا، میں تا کئی سوال تے جواب سنو آمنا، میں صاحب میری پینی ہوئی خرائے تے اے بچے رو پوسن، جابر اگے مسافر میرے امام اگے جی جابر، جابر آدھے میں کو جان دے میرے ماما کے جی میں جان دا، تے کو بھی یا کوئی نہیں جان دا، شال آباد رہا میں آباد رہا میں، اتو خون اتو ہر زاکر عالم اک اتو خون
بزرگ آکھے لتن دخون، کانڈ زخمی، سر زخمی، پیر زخمی، میں زندگی چ قسم کرانی چاہیا پوری زاکری جنو چاہیے دے قسم چاہیا عباس دے کٹے بازوان دی قسم جا میری نہ زخم دے نہیں پوچھا اولے اولے آدھے بیمارے میرے ماما کے بیمارا جا میرا دہی بیماری دنا میرے ماما کے جا میرے کو غیرت آ دینا جا میرا دے کتھو لگی آئی میرے ماما کے بازار جا میرا دے تیرا کوئی بازار نقصان دیے زیادہ دے نہ کی نال میں ماں بازار تو دیرے داریا بدماشا دے راشی جا دی آئی چادر رو میں غازی دی میرا آباد رہے آباد رہے تیاری کر یار جڑا بندہ آئی روڑے جا میرا دے کتھو دا وسدے سوال سن دے پے ہوں کتھو دا وسدے بات امام جواب دیتے ہیں سنا وا جا میرا گے کتھو دا وسدے میرے ماما گے جڑا وسدے تیرے سرداراں دا ریایا ہے جا میرا گئے وہ مدینے دے وسدے میرے سردار مدینے دے وسدے میرے ماما گئے جدا میں وسدہ ہے میں بھی مدینے باندھا ہے پہلا سوال تے بہوں کا جا میرا دے مدینے دے وسدے مدینہ ہی پاسے انہوں کی تو پی آدھے انہوں کی تو پی آنے اولے اولے آگے دے ہون دمیں شام جا میرا دے سمجھ نہیں آنی وطن مدینہ شام کیوں گیا ہوئے پانچ دفعہ میرے ماما دے محمل لو رچھے ماما لی جھکو گئی بی بی آدھے تو نہ رو میری نب ویزیدہ شام کیوں گیا ہوئے پہلا وین پہلا بی بی آگے میری نب ویزی ایک اڈاس شام کیوں گیا ہوئے بی بی آگے ڈاس شام کیوں گیا ہوئے مٹی دے بے گے میرے ماما گے جا میرے نروہ میرے سونے میرا آدھی شادی آئی ہے میرے براد جان شام گئی آئی میں براد جان نار گیا ہے آباد رہے آباد رہے آباد رہے میرے براد جان شام گئی آئی میں براد جان نار گیا ہے میں پہلے وعدہ کی دے جڑا زندگی دے نہیں رونا ہونو بندے کو دعوت رہنا جا میرا گے سمجھ نہیں آنی شادی کہیں دی ہوئے غریب ہوئے یا امیر ہوئے شادی کہیں دی ہوئے جانج نال گھوٹ ضرور ہو آدھ جہن دی جانج نال تو گی اے رضا تیرا بن راکن گئے تیرا بن راکن گئے میرے ماما گئے جا پیر نروہ اے جانج رستے تے لٹی گئی ہے سیدہ دے میں گھوٹی مرائی ہو دا جانی مرائی ہو دا سبالے مرائی ہو دا یہ ترائے محمل بچائی ہو دا اوڑ میں وطن دے والاوے دا تھکے بیٹھو یار تھکے ایک کون نال لائی ہو دے چلو صحیح کاٹ ایک کون نال امام آکھے ہوں جانج دے کانڈی کئی بنرے دی ماں کئی بین کئی بھر جائی ساختم میں زندگی چی نہیں پڑا
اگر اشارے دی سمجھ آ گئی امدی کفن دیں رو سن، سید معاشر دیں رو سن، جابری میں معاملہ تو دے کیا کہ جی دیئے نا یہ جی دیئے نا جی دیئے نیا جنادے چیوت میرے ماما گہین جی دیا گدی میں ویدا جی میں جنادے نمی دے شال آباد رہے جا بیرا کھے ٹور سکتی ہے نا اٹھ بلا اتو پیدل گزروان نہیں ٹور دیا تا نراز نو والا مار کے لنگوان اے جنگل نہیں اتا علی اکبر دا خون مل گیا میرے ماما کے جابر پہلے تا نہیں ٹور سکتی ہیں انہوں کو مسلح دے دائیانے دیا ہے نا ہوڑ ٹور دیئے نا ہوڑ بازار ہی ٹور دیئے نا آباد رہوے آباد رہوے آباد رہوے ہوڑ تا نو نو میلی ٹور دیئے نا جابر آنکھے ٹور دیئے انتا لہا میرے ماما کے ٹور دیا دہین پر اتھا نہیں صحیح کٹ گئی تھی نا اتھا نہیں جتھا آیا کھڑا اتھا نہیں ٹھول دی جا بیرا کے ود والا مار بزرگی میں پڑھ دیا ان میرے امام کو دیر لگی ہے جا بیر نال گالی کریں اے موری مامل جکو گا یہ سجاد کتھا آیا گڑے ہیں اتھائی میں کو ہوا چھٹی پہ لگ دیئے میرے امام آگئے امام اکبر براد شہر دے بارو آباد رہویں آباد رہویں آباد رہویں میرے امام آگئے امام علی اکبر براد شہر دے بارو بی بی آدھے براد شہر رک کیوں گئے میرے امام آگئے امام رک نہ گیا میں روکا گیا جان دے ہو نا میں روکا گیا بی بی آدھے کہیں روکائی کہیں روکائی انہاں وینہ داتا حکم آئی کہیں روکائی میرے امام آگئے امام این اگری دے کئی سردار جنہیں دے آڈر پہ چل دیں بی بی آگے میں گوڑا سکے آ دیں اما اے آ دیں اتھا تو پیدل آباد رہویں آباد رہویں جلے میرے ماما کے اما اے آ دیں تو پیدل ماما دے متھا مار گیا کہ سجاد میری اپنی کس بات ہے کیوں اماں بی بی آجے اتھا علی اکبر دے قاتل نالی میں ٹورا اتھا علی اکبر دے شہری میں ٹورا ایک واقو میں کورسے کائیں آنکھیں میں پیدل تو آباد رہویں آباد رہویں آباد رہویں جوانی ہوئی یہ وین سننے کائیں آنکھیں میں پیدل میرے امام آگے جابر میری تھکیوں یا روائیاں نہیں اے آدھی انڈاس کہیں آکھے پیدل جابر بسم اللہ کو پڑھ گیا گئے سردار حسین ابن علی بی بی آگیا الحمدللہ میں دکفانی نہیں پوا جابر آگے جاگیر علی اکبر دینا بی بی اولے اولے آنکھیں میں برکیاں پلیں دی رہیا جا برنگ جیندے آڈر پہ چل دینو دن آم اپاسے جلے گازی دن آمے پہلے ہی کبھیڑا دی بھلے دی یہی وطر یہ بیڑی رونی ہے اچھا بیڑ کر گیا دینی گوہ گئی ہو نا سوڑا بھی الگ رہے بی بی آدھے ہی گوہ گواد رضا میں کہیں آگئے میں ٹور دیا وہاں
بھائی واہ آباد رہو آباد رہو آباد رہو تھوڑے بچڑے جی میں راضی ہوں ہوں میرے بھن کی سمجھ آ سی جتنا رشتہ قریبی اتنا ارمان زیادہ بی بی تا کے میں نہ لاندی جے غازی آدھے تو میں نہ لاندی سیدہ اتری جے ماما لچھو دو چھوٹیاں بچیاں رونی ہیں جیڑیاں لاہور علی سین دیا دیا ہے مامل جوین کر گیا دین ماری برا او نلہ سردار دی بیڑ آدین زر اٹھ بلا سنو کر دیا دیا آدین زر اٹھ بلا زمہ میں دی کبر دے ٹر دیا لگیا ویسا واہ بھائی واہ تھوڑے بچڑے جیئے میرے ماما کے بیڑی سبر سبر بی بی آدھائی کو آگ واتر سے کہیں آنکھیں ٹر دیا ہوئے میں جملہ سنواونا تھا نہیں تھی تھی نہیں جے تھی آواز پیا ہوئے اتنے تھی میں وین جگر دے لکھڑ جا بیرا کے حسین دے بیرا دا ڈر بی بی آگے واتر سے جا بیرا کے مسومہ دے ماشکی دا ڈر بی بی آگے وات رسے حسین دے جرنیل بیرا دادا نو دفعہ پوچھے سے نو دفعہ جابر رسے نوی دفعہ ممل دے مت مار کے بی بی آدھے جو غازی آدھے تا نہ لاندی دلے بی بی آگے باز آدھے تا نہ لاندی جابر آدھے جو نہیں لاندی یہ کوئی علی دی دی ہے یہ کوئی علی اکبر دی بھائے کوئی غازی دی بھائے آباد رہوے آباد رہوے آباد رہوے جابر جیویں اپنے سرداراں دا پیغام میں روکی نہ ہے مکائی کھڑا ایویں میری طرف لگا ون اپنے سردار کو ونجاں تیرے شام جو کئی مہمان آئے کھڑا تھکیا ہویا بہوڑا ڈین جے نراز نہ ہوئے تو محمل دے لگیا غیر دلے آؤ جابر ہی قدم عباس دو چیندے کئی دفعہ میرے امام دو رہ دے کئی میرے آسمان دو مو کر گیا دے میرا اللہ شالہ میں بھول دا ہوا اے او نہ ہوئے آباد رہوے آباد رہوے آباد رہوے ماتم کر یار جڑا بنا ہی رو میرا اللہ شالہ میں بھول دا ہوا اے او کون وقت دے میں کو میرے سردار آ دیں سارا تریون جائے اترا کی دیوت ہے وقت دے ہوا دیں سارا سلار جوان ہے اے کوئی ضعیف ہے ایویں ٹر دیا ہے رون دیا ہے جلے عباس دی مزار دے آئے دغازی دی قبر حل دی پئی ہے قبر دے مدر آگیا دے سمجھ نہیں آنی تو اتھا رون ہے او محمل جرو دی ہے شال آباد رہے آباد رہے سرار رات گڑا رون ہے قبر جوین ہے جابر ظلم کی تئی جیڑا روک ہے شال آباد رہے آباد رہے ظلم کی تئی جیڑا روک ہے مولا میں کراس کونی نا غازی آدھے دوڑ کے وانجھا کے ٹور کے آئے اور دوڑ کے وانجھا تیرے ونجھن تو پہلے لہے نہ آوے شالہ وسدر آوے لہے نہ آوے مولا کے وانجھا کھاں عباس دی قبر حلیے وین کر گیا دے جا بیرو وانجھا بیرا پیا دے کیوں کھڑ گئی ہے دور بیرا وانجھا تے لگا دے کاربال ویچی آئے اوپاں کے جاگی رکھے تیرے اہل اکبر دینا پردادا دار لگا
پورتو محملہ ویچ